ہک شعر منقبت دا ہک بھائی نے فرمائش کیتی، انشاءاللہ او ہک شعر پڑھ کے تے اپݨی حاضری مکمل کراں گا۔ محبت نال درود شریف پڑھیے۔ صلی اللہ علیک یا رسول اللہ، مل کے پڑھیے، وسلم علیک یا حبیب اللہ۔ ہن رب کوں ٻہوں پیارے، رب راضی ہے انہاں تے۔ ہن رب کوں ٻہوں پیارے، رب راضی ہے انہاں تے۔ ایویں نئیں پیر چمدے اسیں اللہ والیاں دے۔ ہن رب کوں ٻہوں پیارے، رب راضی ہے انہاں تے۔ ایویں نئیں پیر چمدے اسیں اللہ والیاں دے۔ چمݨ دی ریت ساکوں جبریل نے سکھائی، جبریل پیر چمے مدنی کوں جا کے آئی۔ جبریل پیر چمے مدنی کوں جا کے آئی۔ چمݨ جیکر گناہ ہے، ونڄ فتوے لا انہاں تے۔ چمݨ جیکر گناہ ہے، ونڄ فتوے لا انہاں تے۔ ایویں نئیں پیر چمدے اسیں اللہ والیاں دے۔ ہن رب کوں ٻہوں پیارے، رب راضی ہے انہاں تے۔ ایویں نئیں پیر چمدے اسیں اللہ والیاں دے۔ دعا ہے کہ خالق کائنات بھائی اسماعیل صاحب دی شادی کوں خانہ آبادی فرمائے۔